أعوذ بالله من الشيطان الرجيم. سورة الشمس مكية. بسم الله الرحمن الرحیم. والشمس وضحاها، پہلے ہا باریک پھر موٹا. والقمر اذا تلاها، والنهار اذا جلاها، واللیل اذا یغشاها، والسماء وما بناها. یہاں پر صرف ایک ہا باریک ہے، باقی سب موٹے ہیں. والأرض وما طحاها، ونفس وما سواها، فألهمها فجورها وتقواها. قد أفلح من زكاها، وقد خاب من دساها. كذبت ثمود بطغواها. غین اور واو دونوں غین اور تو دونوں کو موٹا پڑھیں گے. اذ انبعث، اس کے اوپر غنہ کریں گے. اذ انبعث اشقاها، فقال لهم، قاف موٹا، لهم رسول اللہ ناقۃ اللہ وسقیاها. لفظ اللہ دونوں ہی موٹے پڑھیں گے. فکذبوہ فعقروها، فدمدم علیہم ربهم بذنبهم فسواها، ولا يخاف